ساق تورد از گویزنکات لینگ شخص شاقو لینگ شخص چیزا امر صورت گیورتز میل زیرا فی زنوز ما حوت فی زناس قاوسن اصل جون سف تمامین و هم را بیارک چسن ارکینک اون مانه گیورز زیمنی لینگ شخص لینگ شخص والطلا صوت هکتار زول لاو نقطلانت میلیون کلتان گیور زنانس حالی قرصرا شاقو نرگالس کون کوشیتا تمیزرو نارگانا اندان شمت اندناکنا ترسولای کردگر خواسو ننصبنو كوردس ينجنمتين انكوريز قوش جويز كتر نعمر دريد جيفر زنانس فراغو سفتو كورمين ينمو يحمر بيارك سكسنس سبتا ورديل تنشن جويزين كات جوين تزاونون ننشكش نوريان ويحمر بيارك سكسنس سبتا ورديل بايلمون جوني ننشكش سبنا قديان انجولا نسي جويزين كتر يتاي ميدو جويزين وزسهبل ولاغن نصب نوريان ننسعات ديان قوش بلاغنو يجيب سياسيستي انك جويز كتر نكتشين شاب ننسعات الميلة راسك تقرق قوش سكمر باك إلى داترنا ديتك تجتو هو ديت جويزا واقعن روارد نصب نوريان ننتو ميلة ديان السي انز بيجيب سرنا جو كورانيز مقالرنا دي أو يوزن جيم ترنو ديان نينت يا ننتور يا في زنقنا ننتور شجعنا كورن زكاتين يا سراش ناندي أو متشم ننتور ميرك بس نشوف مين شجعنا ولا بنتنا عند صوزيجو مرجو كسينا أخ صوزينا ونين ورق كريم ميدا صوزيدا لا غيره خصوكو عين متمت بنتنا عند عين ذات طبق شكو إني أنت ميدا هاتر متور ورقم في درنا كده باقي لازم سكمر ديزنا كن ميري داس ناندي نتي باقي لازم ديزنا كن نزل لقوش أو هنا تعبز هنا نقول سيزنا ما أنت ساعات إنجدي في زنود ما يلا في زنود إنجدي نجري يوم جوم أنت ساعات إنك إنجدي هنا تاسفلي وتقطش تنوين ساعات صبودي أو هنا خايل تمام شن هنا بيلجيك هنا براخين جري نتجيره كيو جري أو صويته جرز وشاق يوزرا نجت ساعات إن جريو يجري جوم سلو ينايت تاسفلين جرينوش هاو اللي بيجوا عنا ميلو جيزن وشاليس توينوما يزوج بلا شالشاو نحن سواليفين كوينان ما أوزرو تراتر باقي لا تكو أثرنا تكو ينفي تشوار مزبوط جينا ميلا في زاين كم أبلاد قالين سوى مشر سيودين تقالين نقطع في زنوش سين عندها لاو سين كروا لا أنت سين زويساوين ودين ورنين تين لاو سين كروا لا أنت سين ويساوين هذا بلين تجيك صوص قرا قلت فير لا أنت قرق بيزشا كنوما وقت عندي ورقي كانوا وقتين لا يجري رهنك وي أكو كنت له هذا كنت لا تكلش سكا كنت لا بتكلش قصو چیزنا غاز قرنين عاد بالذات بقيتاون ويهمر بيرق سكسن ارشينك اونزو هو تفرزن غوانك اوته ليغ شخص شاغو ليغ شخص شيزا امر سقرت غيبرازو زيمنيز لازلرن شخص والطلا صوترن صوت هكتار زغوزناوز لاو نقطه لانت مليون كنتال غيبرچنانس حالي قرن سراچما واقنودين ويغتمو رو امريز چيزو غيبر انتشناس سراش نقط لو ياو ينا غيتو زبدين لازلرن شخ والط لاس صوترن صوت هكتار غيتو مت ناس مت غيزن لو مليون لو نطل لانت مليون غوراني چمنا كونين حسبنود مسراشنا انسقوش قدمن ياو سراشنا وينكسبن كون لو ياو سبدين تسراشا كود فرزا سايس كيرمن يلاس بودينت مت سلطان يونومي ان انت كوش قبليس كيرمن ني زون بالمو يلاس بودينت يون كونون مز صيصيش تكوش ارشيلم ساتي ويس اقمت سيتا قزات قسا قزات صيناو كوش تاكشا قزات كوش امنش روزنانس كوش ايغات سراشانس غاتم سا سيلندري لاش سلطان يوناو يقونيزم كلكويزم چيزا قارشطيزم لاط داقويزم يندرس درجم ديفر درجزم قبل درجزم ان انت سلطان يونكون بنستو غيبرر سيغنانس هيو اوكسس ايقود غيبر زنر توشو زاروشنوزنا مارستو زيره داروشنو يين يقودات بزابه انتوراند غيزين چاتيز غوچن زنانسم فلولو صافيش تماقنو دينغارز نود لاو ديو غبات السنوني غبات السنو يسبيز كوش ورمي مادابري ياو صقلان طشخ لاغينا قدد نناش طود الناس يورد انقلق چنودين صشاقو شخص لانطلاز لانطرن لو ويم صايچرن شاقو percent چنكو اني الناس صوترن percent چنكو انز كوش صورن شاقو percent ارشيس چنكو
ነነኔን እን ቀድመን ጦናንሰቅ ያውይና እንትን እሱወድም ቀድም ጦዋንሰቅኒ እንዝ ቀደም ሰብድ ሰራሽ ተዋየውም በርግጥ ግን አቀሽም ግን ነን ቺዘው ገበኩ መዝም ጽያጽሽትን ነን ጉይዘነውን ከርምሸኩ እሱወድም ቀደም ይወጣዋንሰቅ ነን መይለ ደውሰ ባህር መይለ ፊዘነው ከርምሸኩና ሊኛ ሸኸዝ ሻቆላ ሰውጠርግና ዝበም ነን አረስ ሽፍን ሽኩየነቲ ዜሮ ይትርክ ተራው ይትርክ ጽባውምና እነን ጽባው ዲንቱ ዊስም ባቀምሸነው ላው ጆውዲንት ጆውድ ጽየዊል ፊሳንሰ ጽየወድ ቆሸ ጆይ ዚዋንሰ ጻመን ወሰብዲንት ነትኒ ይንም ቀነ ሰራሽ ነው ጽብኖድ መዝኒ ጽቦድ كبرنا قناة كنقنات بلا ميديا كوربريشن هم تاع تلفزيون ديكو ديكو ستان سبب قلتك جين طريقة تاعتين دمسرنا تبرنود ننقش شوكيز أكنو شاك أور خيو خيو أور حاليان دكتاب وجين زنو ستشين زن كنون إنداي ميزرات الكتاب وجين زنانس سلام عليكم تاون الاستوديو اللي نشوف ودعنا فترة ودعنا وندت كسو كاور حالي دورني كسو نقدي نقصو ميزان زكون ينا قالت نشتين زنو ميزرادين أمريكا إثيوبيا الماكب ما دركتشنا ماكب يزو أور حالي دورني سيريد سورني يوديت تاتهاجران نيزايس إثيوبيا قابل تبرقهم نقص جلوزة ورن إثيوبيا تصعب شتان صبور يوديت ينا قالت اسم ميزراتين زكون كاتلون كلام كسو ميزان زنكون ينا قالت ياو نن شوية إسرائيل شتان تنا إثيوبيا العير جابا قودين أمريكا إثيوبيا الماكب ما دركتش تزم إرتراس تقول دي قوتي زاجس نزعم كوش إثيوبيا تك قوتي زاجل نزعم هوات قوانيلم عاو تكبر فاست ما جزات فيزازو جيك بنزو سبسا حالي مالدركوش نزو أنا تملاس عند ورنين عند بوج إثيوبيا اسمها أمريكاس ليكزو ديمكشن سايق خاغرانعي تشتازم إثيوبيا أمريكاس لوال لازم نزنيه ديمكشن سايقود أز أمريكا زمن مانجستيس كيرم نقدر نزود اسمه من ساين لونت فلولون تراكو خاغرانعي أز هاي لسلاسي تكرم ليكزو اسمه من ساينوز نقصو ديمكشن سايق خاغران أمريكا اسم إثيوبيا نن طاقة تستوى ترناندم أمريكا سانغستا ويندرو صار شبر يناوج إنه ريتو إثيوبيا أدرشة تاقر وين وش كبة تاقر أمريكا تجس لونا ناقر نرشك سريع تديك سرقش إن أمريكا تو منجس إثيوبيا تل دختك عصبنا ويل مثلا جيل منجس زو جسا إسرائيل جردو زيرفانيل نقصك سبان لون سراشن تارمكم ننجن إثيوبيا أمريكا نين قبليتك بتر نرحل ديت لاوتركش نرحل ديت لاوترول ورنين ملاس عندك تانج إثيوبيا اسمه جبسس أبيت ويربيد جلوزة ما حرنا كلهم تزاوين تسمى من عقدي تعرف شنو تشودين إثيوبيا أو يقن تصانع تشوك جبسس أو يقن تسارع شنو تشوك يوديت عقد تسمى منكو نقص تسمى من سوريا أفريقيا تخاغراني زي أكورنا كإثيوبيا أفريقيا تخاغراني زي تسمى من زوين وش إثيوبيا لات خاغرزو قبل شمر رنيت أنا وشم أفريقيا تخاغراني زي لون تكسرنا يو أور خالص أيرون دركوش جبس جن نيت بنيرهم نيت بنير وعينة تملاسن دورني إثيوبيا أمريكا مثلا زاجز ديك زري حاجة راسك تقزتي كنزتي وين وش إثيوبيا تقزتي كنزتي يشتتروا أور حالين لو أقرأ قوة إذا نزعم وش بوليتيكا وزير في الولاقة وإذا وقت كانوا تشون شمودين أنت لينا جبس قالنا تشوكو لو ترد ينا حاجة أنت الفنان لينا والله ترى حاجة مرص أرسان عشتكو لو حاجة مرص أديت أجرجش ناس وين وش حاجة أنت خمسة ناس لينا أنت نقوش إثيوبيا جبس تحسيز وكتر ديت كوين روزا مثلا صاجز ديجستين ملاسندم أمريكا كوش ورنا صافتنا بندرو إثيوبيا نغرش كرت صافت وين وش نغرشنا لو كمناسين نتي بوجو طاليان تورغن نواتر تارودين لو كمناس حالي رو حالين ملاسندم إثيوبيا دختي زغوات برانس كترديتم كوينايرنا غبصتون ينتنيديت تنسانس إثيوبيا تكوش دختي زغدو سنانس وين وش إثيوبيا غراون ليجزت زغوس انغران واقانس نين ليجزت زغوس انغرو وديت اغر غوات برانس لما صابش تسراش تامو صبو غبيننا إثيوبيا مثلا صاجز اغر غدارانسين عينه تملاسند أنن لا أو حالي صابر جورد ورني بوج أنن إنشاقر في سيزر في تاجس هو تقولينه هج كبرزانو تكبر ديت إرترات وجانا دين صليك لليز قطو أو تكبر فاست مع مغيرنا جورودين نينت أنت أن لو جوالنا توشور قال نن هو تجانيل قتة تكازن فاستم شير قوتني أنا زميكم جود مايدن ينوع تا ما ترامب وينام قسم كلا
ግብጽ ንርሉ አላዊነት ዳሻም ኮሴን ኢትዮጵያ ቃል ተጦሸኩናይም ግብጽ ተከብነ ወይንም እንግታ ገበደቲናይ ቃል ነጦሸኩ ይወቃል ችብራጽ ይወቃል ወይኖዲን ጨክተኝ እኔን ተመላሰን ጻብር ጉችንኝ ህግ ኪብርዘን ወደ ትግብር ተመላሰን ጻብር ጉችንኝ ቃውንም ያንሽን ብርድ ጨይደ ዝሚር ማሐል ጣርቀጦር እንጂ ወይን ቆሽ ክታንግኒ ሲያናዝ ጨይ ነው ይነቲ ኢትዮጵያ ትግል ንሪ ተትር ንሪ አዘታቀር ንሪ ሽምርደታ አቀር አውም ጭንግንጋ አውቶም ረቆይንጋ ንርና እንደ ተቃሰር ኢትዮጵያ ትጎ ንኔል ጦር ንሪ ግብጽ ትንየንትን ሄደት ኪብርዘና ኢትዮጵያ ቁሽ ሳዋጥር ዘና ስቃውን እኔን ወረኝ ህግ ትግብርዘኑ ትግብርድ ነንተሮ ምላሰኔን አወይ ጦጨው ነኝ እኔን ምላሰን ጻበነው አይዮም እኔን ቀታ ቀንት ቀንቃልናው ጽብነው ዲን ነን ግብጽ ሱዳን ስቆሽ ወረኝ ንታይ ምስነሳጅስ ዲግዘ ሀገራና ቀንስ ኢትዮጵያ ቆጨት ይክንስገው እኔን ሚዝረድ ትዩዋንቹ ሸቁም ጋይጋይ ህግ ትግብርዘኑ ትግብሪል እንቲንኩ ሚዝረድ የትፊስራም ግብጽ አሜሪካ ተቅዘት ይክንስራን ኢትዮጵያ ትግልጽ አብሬሽን ላይ ግብጽ ሱዳንም ለንርጎት ይክንድራሙ ቦጎንርች ብረድኔን ዊየው እነሱ አይነት ተመላሰን ወረኝ ዝሮ ዝሮ ህዳሴ ዞ ክትረዴት ችፕሰናንስ ወይንም ቆሽ ህዳሴ ዞ ክትረ ኪርም ሾ ትግብርዴት ነሊንገንተርና ሐምል ትጎልተርና እንደ ሊንገንተርና ጅል ወዲ ታቁሌት ተቻዘች ለወትረ ነው ትግርገጻ በናንሲኝ ሊንገንተርና ቆሽ ኢትዮጵያ እኔን መስናሳጀዙ ገበዴት ህዳሴ ዞ ክትሬስ ቦጉዝ ጎፊትሮዛ አሜሪካ ተና እንዝገን ቆሽ ሊግስ ሀገራ እንዝገ ኢትዮጵያ ሊግስ ታሮዘ ቆሽ አሜሪካ ንርሻ ነጻመኖች ላይ ኢትዮጵያት አቃንስቅም አው የምላሰን ስጦጭ ይደንገራ ቆሽራውን ዘብሮዴን ወረ ነጻመኑ ጦሸኩ ይወዴት ነን ችተች ተግጁን ጥል ቃልድራንተና ዲግዙ ሰልፍ ጻብሽቶ ነው ምጦሸኩ ምላሰንም ሀገር ዲፍርሹ የነትን ሀገር ዲፍርሹ የነት ቆሽ አምራ ምርትግራ ይናይ ለውቅም ሸጣቀን ወይንም ቆሽ ይናንኒ ሲናይ ግብር ነቃቀን ላጢዛ ግብር ዘቋቅን ጻንገን ወዟቅን ታቃስ ቀታቅነት ኢትዮጵያ ዲፍርድርኩቸው አግሮ ቃወጥ ይዛ ምንንት ዊግዝናውን ሽሞርስ ዲግዙ ሰልፍ መጻብሽታውን ቺታዘን ቆሽ ኢትዮጵያ ተረዊስስ ወር መጻብ ነው ጦሸኩ ወርና አውራ ሐላ ያጣቸለው ዲን ቻይናስ መሩሲያ ስንቃለች ታንደ ኢትዮጵያ ጋቢላቅንኩ ነን ዲፕሎማሲ ዴት አትርዘነ ወጡ ሾዲ ነን ኢትዮጵያ ተኩ ዲፕሎማሲ አንድ ችተችተኮ አህግራን ሊጸበቅ ችተችተኮ ሀገራን ሊጸበቅ ዲፕሎማሲ አንድ እኔን ሰራቸን ለጡ ሾኩ ኢትዮጵያ ዋቃንት ህግ ትግብር ዴት ፋጽም ሮዲን ህዳሴ ዞ ክትሬልስ አው ዋቃንት ፈንጻ ብራን ዝብሮ ጊንዝብ ዴት ngረቀመንት ጦር ዝን ክትረዴት ኩንድራውን ችንሽሮዲን እኔንት ልትን ሀትርዘነ ወጡ ሾኩ አቀየው ዘግን ወረኝ እንዳይ ዲፕሎማሲ አንድም ሰራሽን ወዛ ሀገራ ቀዘበቁ ሞራን ይዛይ መታቅመነቱ ሰዴት ተዋርዱ ወዛ አምራ ምርት ግሬ ኢትዮጵያ ለውቅም ሸታቀሉ ይንቆሽ ረቅመንት እንግኒዝ ለጅራዝተ አቆም ላሰ እንድታርጠቸለኩና ኢትዮጵያ ተቀብርድም ለውንተነ የጽብጣጣው ሸኩ ቃውን ጣሊያንት ለውቅ ሚኒስተር ኢትዮጵያ ተኩ ይዘይ ለውንተነ ይፋጥረና ሰግን ይናል መዲት ትግብርዝን ይናይም አፍሪካ ተግስ ለውቅም ሽየው ሀገራን ስላሽን ኢትዮጵያ ወረኘኝ ምላሰንት ለዋናስቂ ነንም ኢትዮጵያ ተልጽቦ እቀ ህብርድ ይናቃይቶ ቸክ ሰውን ታቻለው ይተዝም ኢትዮጵያን ቸክሰል ጽብሮ ጻውተው ቸክሰኩ እኔን ጻውተው ቸክሰል ጽንገርን ይዞ ቸክሰዴት ወይንዝር ቢዛ ሀገር ስታሮጥ ቅዘዴት ግን አትርድር ለውንተነይዝ ቦጉቱ ንራ አትረን ንራቅሊ ዙ ሲንገዴት ሰራሽ ነው ጦሸኩ አወር ሐለ ዴቲንግ ፍስነው ጦሾዲን ነንም ላውላ ሚዝራን ተረጋን ወረኝ ኢትዮጵያን በውግጽ አውታዙ አካላኒል እነዝገን ቆሽ ቃወጥ ይዛግል ቪዛ ጊግበኩኒ ራውንዶር ነንቆሽ ምጽናጻጀዝ ጎም ተተርኩሽ ነን ምጽናጻጀዝ አቆብ በጀት ዴት ወነንቆሽ ድጎሜናው ጭንገለው ዴት ምትንበረ ነው ዙ ሐለ ጻይረገተን ጋልሰራውን ጭንሽሮድ እኔንት ወረኝ ሰራሽ ጥንጋ ቸለቁ ይዛውታ ዲፕሎማሲ አንድ እንዴንት እኔን እንደ ዲፕሎማሲ አንድ ነን ነታሃግርቱ አውንተኔል እንተሃግርቱ ኒንተኔዴት ኪብርዝም ወሳታ ቃንስብ ሀገራ ቀልጽበቁ ዲፕሎማሲ አንድም ቢዛሃግለ ጽበቁ ይዛይ እኔን ታትርን ሰራሽ ሞ ላዋቅን ችብር ነው ሰዓት የሚላሰንድም እኔንን ጽበኖዝ መጽባቂ ነው ዙ አውንተኔ ዝማ ቃስለኖዝ መቃስላቂ ነው ዙ አቅንታ ቃንስብ ኢትዮጵያ ላዋቅር ዜጋኒ ጅግ ችብትሮ ሰዓትኝና አሜሪካ ጻብራውን ችንሽሮ ገበዴት እንቀ ሀገራን ይዛይ እንዝገን ቆሽ ሀገራ ቀጥቁማነ ቢዛሃግር ይዛይ ቀታቀነት ቀተም ግብጽ ከፍተ በንሮዘ ላይ ያገበዝ ከፍተ ቸልድሮ ወርገኝ ኢትዮጵያ ትምጽናጻጀዝ ወይንም ቆሽ ኢትዮጵያ ትል ህግ ግብር ዘኖ ትግብር ዴላያ እኔ ላይ ንራቀቱ ችክሰዴት ንርቅመን እክሰኖ ጦሾዲን እድስ ቆሽ ሺሚራይን ቀሳ ማርስ ስትሮዲን ተሐዝበታ ቀርን ማርስ ስትሮድ አሜሪካ እኔንት ማርስ ሬዳው ግብጽ ኢትዮጵያስ ግብጽስ ላዋቅን ሺሚሪ ዛታትም ተሐዝበ ቁዛታትም ማርጽኖ ቸልሞት ግን ግብጽ አይውም አሜሪካን ሺሚር ድሮ ዲው መላሰን ወረኝ አሜሪካ እንግዲህ ምጽናጻጀዝ ቢግዘው ሀገራን ስላያና ራንስክ እኔንት መላሰን ጻበነውዝ ተሯቃንስክ እነንም ኢትዮጵያ ተቁ ዜጋን ይዛይ ይነለው እንት ኔዴት ታትርዝነቱ ሸኩ ላዋቅን ችብርነቱ ሸኩ ይናቀቱ ችክሰድ ዊንዝነቱ ሸኩ አወር ሐለ ዴትን ንችሳቅ አልጦም ይዝረንጉስ ሰላማዊት ጌታውን እንጨን እጅን ሰተስ ነቆጣ አወር ሐለ ደምደመ ነው ይዘንዝ ሚዘንዘኩ ያንም ይዘንዘኩ